une nouvelle vidéo dans laquelle je présente un exposé sur le thème suivant: pourquoi le narrateur est un enfant de 6 ans dans la boîte à merveilles. علاش الكاتب اختار ان الطفل هو اللي سرد لنا القصه في la boîte à merveilles. Donc on va essayer de citer quelques raisons, parmi lesquelles il y a l'innocence et la sensibilité. Il y a un enfant de 6 ans, il y a un enfant de 6 ans, il y a un enfant à cet âge-là, il y a un innocent, il y a un enfant de 6 ans, il y a un enfant de 6 ans, il y a un enfant de 6 ans. اللي تيديروهم لي زادولت، يعني ان واحد الانسان كبير ويعاود لك واحد يعاود لك شي حاجه ولا بدا ما تيدير لي فيلتر، بحال قلتي شي حاجه يعاودها شي حاجه لا. اما ان اونفون دو 6 ans بحال هو تيديكوفري لو موند، زعما تيعاود كلشي، يقدر يعاود لك كلشي بواحد البراءه. Son regard est sincère et souvent marqué d'émerveillement, ce qui correspond au titre de l'œuvre. Tu connais que notre tête de tifle, يعني حقيقية فيها زعما sincère، يعني ما يكذبش، وتتكون فيها حتى واحد زعما marqué، يعني بديك l'émerveillement، بدك تكون تعجب، تتعجب في داك لو موند، في داك الأحداث، ولا تيصدموه، ولا تيعجبوه، ainsi de suite. Voilà. Donc, parmi les raisons, on a la perspective intime et personnelle. On a une vision personnelle et intime. À travers les yeux de l'enfant, le lecteur accède à une vision intime de la vie de famille et quotidienne dans la Médina de Fès. Il y a des époques qui nous font, par exemple, dans le Maghreb, en 1920-1930, c'est-à-dire la période qui concerne l'histoire. يعني كانوا لي فام اي سون انفيرمي دون لي ميزون، يعني تتكون واحد ديك لا في دو فامي، يعني مطوقينها، يعني ما تتكونش هكا علنا بحال هكا الناس تيدخل شي يدخل عند شي، ولكن هما كانوا بحال قلتي شي شويه زعما محافظين، وحتى ما تيعاودوش على ديورهم وداكشي. سكي في un enfant il a qu'un le narrateur adulte mais يقدر شي يدخل يكون بين لي فام، يعيش بين لي فام ويسمع شتي يتعاودوا ويسمع لي كونفرساسيون تاع لي فام. اما ان انفون باقي عنده الحق يبقى جالس مع لي فام ويخالطهم زعما ويهضر مع ويتصنت ليهم. دونك هذيك الا بغينا يعني نعرفوا اخبار تاع دوك لي فامي ولا سميتو، يعني ما نقدروش نعتمدوا على انسان كبير لان ما عندوش الحق يدخل، سورتو انه. Donc, ce qui fait, l'enfant, il a encore la permission de s'asseoir avec les femmes, voilà, parce qu'il est encore un enfant. Donc, le narrateur ne comprend pas toujours ce qui se passe autour de lui, mais sa manière de le raconter est évocatrice. Yani, l'enfant, tu vois des choses, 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 tu vois شادة بيت أو صالون، يعني أنهم بحال عائلات كتار وعايشين في دار وحدة، كل عائلة شادة بيت لأن كانوا دي فامي موديس، كانوا عائلات زعما ماشي لاباس عليهم. سكيفي أنهم كانوا لي فام تيتجمعوا مرة فاش يساليو شقاهم وداكشي، ولا تيتجمعوا باش يتعاودوا هكذا، وتيكون هو مع لامير ديالو تيبقى معاها، سكيفي تيسمعهم اش يقولوا داكشي، وديك لا فاسون يعني بارفوا تيشوف شي حوايج ما تيفهمهمش، ولكن تيعاودهم لينا تيسردهم لينا في القصه وبشي طريقه ايفوكاتريس، يعني حنا تنفهموا سو كيليا ديغيير لي مو. Donc, il y a aussi parmi les raisons, il y a la découverte du monde. Tu connais l'enfant de 6 ans, il y a là, tu sais, le monde. L'enfant est en pleine phase de découverte du monde. Il y a une عادي يولي عنده العقل باش الا شاف شي حاجه يعقل عليها، لان فلاش ديال 4 اون 5 اون مازال ما تيكونش بزاف يقدر ما يعرفش يشوف الحاجه وصافي يدوز مده. اما نونفون دو 6 اون تيولي عنده كوميم واحد الادراك، واحد سيغتين زعما كاباسيتي ا كومبروندر لي شوز ولا ا فوالا ديكوفرير لي شوز.
دونك سكي في تو تي نوفو فاسينون بور لوي تبقى يكتاجي يسمع العيالات علاش يتعاودوا سورتو انه ديما لاصق فمو فاش يجي من المسيد تبقى مع امو سكي في انه تيسمع العيالات علاش يتعاودوا تقول الحتيت بيناتهم تيسمع حتى دوك لي كوميراج ديالهم حتى ديك النميمه اللي تيديروا على دوطغ فام دونك سكي في هو كاع داكشي تيبقى ساكت ولكن راه تيشجل فيه فراسو. Donc, c'est des découvertes progressives de la réalité au cœur du récit permettant au lecteur de suivre cette exploration. L'enfant, il découvre, تكتشف, عبر دوك الأحداث وعبر دوك الهضرة اللي تتقال في دوك الجلسات اللي تجلسوا دوك العيالات تاع الدار. سكيفي هو تكتشف وحنا من زعما عن طريق داك الكلام وداك الشيء اللي تعاود لينا تنكتشفوا حوايج اخرى زعما تنكتشفوا تنفهموا اكثر منه. Voilà. Donc le thème de la mémoire. Donc يعني la mémoire هي الذاكرة. Donc le récit est souvent présenté comme un retour de souvenir d'enfance. يعني هذا الكتاب هذه القصة تتبان بحال شي واحد يعني رجع للانفونس وفي عوض ما يعاود لينا هو داك الانسان اللي كبير يعاود لينا هاكي كنت هاكي دار بانه هو داك لونفون وداك لونفون تيعاود بحال هو داك لونفون تيعاود رغم ان ما بغاش يقول لينا بانه هو داك لونفون يعني بويسكو لوتور سميتو احمد و لو ناراتور سميتو محمد بوتيتر لوتور غيبدل ديك السميه باش لونفون باش يعاود لونفونس ديالو يرجع دوك الذكريات تاع الطفوله ديالو بلا ما يحسسنا بان راه هو داك لونفون هذيك راه هي حياته اللي تيعاود لينا. دونك لو ناراتور ادولت ايفوك دي مومون دو سا في دونفون اي سو كونتراست انتر لو روغار دان انفون اي لا ريفليكسيون دان ادولت انريشي لو تيكست. يعني ان دابا تنشوفوا بان تيعاود لينا هو سي فري سي لادولت كي ايفوك سي سوفونير ا ترافير ان انفون و فوالا تنشوفوا دون بار داك النظره تاع الطفل لديك الاحداث اللي عاشها في الطفوله و تنشوفوا الافكار تاع داك الكاتب وهو كبير كومون تيشوف ديك الاحداث واش ديك الاحداث بقى مأطره فيه ولا كانت احداث عابره دازت هكذاك. Voilà, donc ce sont les raisons pour lesquelles donc l'auteur, on peut dire l'auteur a choisi un narrateur enfant. يعني هذه الاسباب اللي جعلت الكاتب يختار واحد زعما واحد ناراتور يسرد القصه يكون طفل لان الطفل عنده زعما الامكانيه باش يدخل في ديك لافي انتيم دو لا ميزون يكون تيلعب مع الصغار تيتصنت للكبار تيخالط كاع لي زابيتون دو لا ميزون باش يعطينا كومون ايتي باش يعطينا كيفاش كان النمط ديال العيش وكيفاش كانوا التفكير تاع دوك الناس ديك الساعات ديال 1920 1930 كيفاش كانوا لي فام كيفاش كانوا لي فامي كيفاش عايشين. دونك فوالا Donc je pense que l'auteur, il a réussi à nous donner bien sûr une vision assez conséquente de cette époque-là. Voilà, ma vidéo arrive à sa fin. N'oubliez pas de vous abonner si vous ne l'êtes pas encore. Likez la vidéo s'il vous plaît.